السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن ساری و اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی پدا ما آرتا شمے واسطہ بہائی دوچیں گد۔ سجن ساری اے سیاہیں سوٹے شمے دیما، ایشی قیمت ایں 63,000 یعنی 63۔ ایشی علاوہ اے سوٹیں دوچے نامیں موسم بہار، صاف صافا دوتکا گوں نوکیں پٹ و دامنا۔ 6 بچل ایشی ناپ ایں اور اے تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان، گوشانی سک خوبصورت ایں۔ ایشی شمے دیما ایں، ایشی قیمت ایں 64,000۔ اگاں کسے زورگ لوٹی گڑا من انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، ڈی ایم کنگ ءِ واسطہ منی I D لوٹی جو کہ ڈسکرپشن باکس ءِ توکا ایں۔ گڑا چیک بکنے ڈسکرپشن باکس ءِ توکا۔ نوں کائیں اے سوٹے نیمگا، اورنج کلر سوٹیں، باز خوبصورتیں سوٹیں، تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان اور ایشی قیمت ایں 33,000۔ اے سوٹ کہ انوں شمے دیما ایں، ایشی قیمت ایں 53,000 اور اے تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان، سائز 5.5 بچلیں اور ایشی علاوہ اے سوٹیں زردیں، گدی اصلی مکھنیں اور دوچی سک صافیں نا، ایشی قیمت را من بیال کتا۔ اور ایشی علاوہ اے گلابی سوٹیں، اے ہم تھری پیس سوٹیں، پشک شلوار و گوشانا، و گد اصلی لندنی ویل ایں۔ و ایشی علاوہ اے بھی گلابی اور اے مکھنی سوٹیں، تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا، دوچی بانک کریمہ ایں۔ جیسے کہ شما گندگ ئے گوں نوکیں پٹ و دامنا سک زیادہ جلوہ دیگا ایں۔ ایشی قیمت ایں 45,000 اور ایشی ناپ تقریباً ہما 6 بچلے قریب ایں۔ دوچی سک صافیں نا و ہمے کہ زی ئے مشین ئیگا، دگہ تیوگیں دوچ دست ئیگا۔ 45,000 ءَ اے مکمل سوٹ ملگا ایں، تھری پیس گوشانے گوما اور، او بلے ہمشی کہ گوشانے ٹکے مان نیستیں، گوشان صرف قریشی کتا و ایشی علاوہ دگہ یک چیزے کہ شلوار پر ای پیما، بالکل کلیئر شمارا گوشگا ایں کہ شلوار پر ای پیما، پمشا اے 45,000 ءَ ملگا ایں۔ بزاں شلوار پر ءَ کچھ خاص نیاں، لیکن 45,000 ءَ پھر بھی سک زیادہ شر ایں، چی کہ سک گرانیں دوچیں۔ و ایشی علاوہ ایشی گوشان شمے دیما ایں، صرف اور صرف قریشی کتا۔ ایشی چہ علاوہ بھی باز شریں شریں سوٹاں، لیکن آئی چہ ساریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت منی واسطہ۔ اور اے سوٹیں اورنج یعنی مالٹا رنگ ئے، من نزانی چیا اے رنگ منا سک دوست بی دوچے استا۔ 48,000 قیمت انت۔ ایشی علاوہ اے گلابی سوٹیں، تھری پیس سوٹیں، پشک، شلوار و گوشان، اور ایشی قیمت باز مناسب ایں، چی کہ دوچ بھی کمو کوانیں ایں، مرچا باندا ایشی فیشن نیست، لیکن بانوری گودے بزاں بانوری گلابی ایں۔ گڑا ایشی قیمت ایں 33,000 یعنی 33,000، جو کہ باز مناسب قیمت ایں۔ گودے جو اصلی مکھنے لگگا ایں، او دوچی ہم صافیں نا، شما گندگ کت کنے۔ بلے شلوار ءِ چکنانی بچ چو خالی ایں، اے منا سمجھا وت نیائیگا ایں۔ ایشی علاوہ اے سوٹیں، اے سے رندا گورا کتا او ایشی بہا کنگا آں 17,000 ءَ، 17,000۔ او ایشی علاوہ اے بانک کریمہ ایں دوچ اور نوکیں پٹ و دامنانی گونا ایں، تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان او بندیکیں ہمایاں کہ مرچا باندا ٹرینڈنگ آں کہ بزاں کچے رنگیں بندیکاں ہمے گوشگ کت کنے یا وقتگی بندیکاں ہمے بھی گوشگ کت کنے۔ اور جیسے کہ شما گندگ ئے کہ گوشانی ٹکے کمو کپی آں، نامکمل آں، تو ای پورا مکمل کنگ ءِ بعد بہا بیتی 95,000 آں۔ گوں گوشانے قریشی آں۔ مرچی کے واسطہ ہمیچو، باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔